السلام علیکم، کیا حال ہے دوستو؟ خیر خیریت نال ہوسے۔ جیویں کہ تساں ݙیکھدے پئے احسن خان ولاگ، جیویں کہ تساں کوں پتہ ہوسے جمعہ دا ݙینہہ ہے، جمعہ دے ٹائم جمعہ پڑھ تے آسے۔ میں کہیا بھائی کوں ݙکھا ݙیوں، اڳلے ݙینہہ پل بݨدی پئی، او تاں تہاکوں ݙکھا نہیں سڳے پل کیویں بݨدی پئی۔ بقایا میں ہݨ ایݙی چلا ڳیا خان پور کٹورہ مکان گھنݨ آ، تے ہوندی وجہ ݙے تہاکوں ݙکھا نہیں سڳیا مکان، اے پل۔ بقایا ہݨ پل کجھ بݨ ڳئے، بقایا تھوڑی بہتی رہندی پئی۔ جیں ولا مستری ہمسن بݨدا پیا ہوسی نا پل، تہاکوں میں ول ݙکھیساں۔ ہݨ تاں کجھ بݨ ڳئی ہے پل، اے تہاکوں میں ݙکھا ݙیواں۔ بقایا ہوں ٹائم تہاکوں میں ݙکھیساں جیویں مستری آئے پئے ہوسن، بݨیندے پئے ہوسن۔ بقایا ہݨ تہاکوں ڄل تے ݙکھیندا او پل جیڑھی بݨی ہے۔ میں یار ہیں وجہ ݙوں نہیں تہاکوں ݙکھا سڳیا، میں چلا ڳیا ہم خان پور کٹورہ، اتھاں گھنݨا سا مکان۔ مکان دی وجہ دے نال تہاکوں میں اتھاں ولاگ نہ بݨا سڳیا مکان دے پچھوں۔ اتھاں اتنی ٹینشن ہے تہاکوں ݙس نہیں سڳدا۔ مکان ہر جا تے گھمݨا پھرݨا والا، اتھی میں ولاگ ہی کوئی نہیں تہاکوں ݙکھا نہیں سڳیا کیڑھا مکان گھنݨے۔ حالی تاں فی الحال اساں مکان تے کوئی کائنی سوچے جیڑھا گھنݨا ہے۔ بقایا انشاءاللہ جیں میں گھنݨ ویسوں نا ولا اڳلی ویڈیو تے میں تہاکوں لازمی ݙکھیساں کیڑھا مکان اساں ݙیکھݨ ڳئے سے، کیڑھا گھندے پئے سے، اور تہاں بھراویں کوں سارے میں ݙکھیساں انشاءاللہ۔ بقایا آپاں اتھی پڄ ڳئے سے جتھاں میں تہاکوں پل ݙکھاوݨی جیڑھی بݨدی پئی ہے۔ اونویں تاں کجھ اٹاں حالی پئن تے اتھیں، اے ݙیکھو اٹاں کجھ بچے پئن، حالی کوئی ایندی مرمت تھوڑی رہوݨی ہے۔ بقایا اے پل بݨے تلو تاں، ہاں، اڳوں اے لادن ہک دولا ہوندن جیکوں آکھدے ڈھکݨا، آپاں سرائیکی اچ پتہ نہیں کیا آکھدن، ایندا تاں میں خول پتہ کائنی۔ اے بقایا اڳوں لاتن اے تاکہ پاݨی اتھاں آندے نا، پاݨی ایں سائیڈ پاݨی روکݨ واسطے اے تھی ڈھکݨا لویندے تے اڳوں والا پاݨی روک ویندن۔ ایندا اڳلا جیڑھا او تاں پتہ کائنی میکوں۔ اے بقایا تلوں میں ݙیکھا کہ دولا لاتن تے اتوں والا سیمنٹ لاتن تے اے تاں میں یار ہوں ویلے ہم کہنا کیویں آکھدے نے، بندہ ہوندے نا ول ݙیکھدے کھڑا والا بھائی سارے چیز ݙسیندے جا۔ اے ݙیکھو اے تلو ساری بݨائن، تقریباً میکوں لڳدے اے اٹاں نال بݨائن، تلو دولا وغیرہ کوئی کائنی، پورے اٹاں دے نال بݨی وے، اتھاں وی لاتے۔ بقایا اے ݙیکھو اے ایں جا تے وی ہک لڳا پئے، ایں سائیڈ وی لڳا پئے دولا۔ اے ایݙوں ایں سدھا پاݨی ویندا پئے، ایݙوں ایں ویندا پئے۔ چلو اے، ہاں، اے پئے، ہوندے اڳوں جیڑھا لڳدے نا ڈھکݨ، اے پئے وے، اے ایہو وے۔ اے بقایا ہناں دے اڳوں لڳدے ایݙوں پاݨی روکݨ واسطے۔ اے ڄلدے پئے سے اتھاں بقایا سلاں آلی دا حالی پن تھے۔ ایݙوں بقایا ٹریکٹر تے تاں بندہ ہل مریندا ودے۔ اے تساں ݙیکھ سڳدو۔ اے بقایا اے ݙٹھے وے نا، حالی اتھاں کم کجھ رہ ڳئے انہاں جا تے۔ اے اتھے تک اٹاں لڳے پئن، اتھوں ہی تے اڳی تے کائنی لڳے پئے اٹاں، حالی لاوݨے ہن۔ اے حالی اٹاں کجھ رکھے تے اڄ جمعہ دے نہیں ہے، جیویں تاں تہاکوں پتہ ہوسے جمعہ دا ݙینہہ ہا اڄ۔ جمعہ دی وجہ ݙو والا مستری اڄ چھٹی کیتے ہن، چھٹی دی کیتے نا، چھٹی کیتے تے والا ہوں وجہ ݙو آئے کائنی۔ آئے ہن لیکن او تھوڑے ٻئے پاسے کم کریندے پئن، کیا آکھدن، کم کریندے پئن، ہوں وجہ ݙو والا اڄ اے کجھ سکݨی وی ہے، ہیں وجہ ݙو والا اتھاں مستری حالی کم کائنی کریندے پئے۔ بقایا او تہاکوں جیویں ݙسیا مکان دے بارے، مکان دے بارے۔ جیویں کہ میں مکان ولا دوبارہ ݙیکھݨ ویسوں، انشاءاللہ ݙوجھے ݙینہہ تریجھے ݙینہہ تک ولا ݙیکھݨ ویسوں، ولا تہاݙے بھراویں کوں سارے کوں ݙکھیساں۔ اصل اے میں کل ڳیا سے، کل ہی وجہ ݙو نہیں ݙکھا تے، اسی بقایا دوست وی آن والا بھائی میݙے ہن، انہاں دی وجہ ݙے والا میں ݙکھا نہیں سڳیا۔ کیونکہ تقریباً اساں گھمݨے ہن کوئی 25 ݙو 30 مکان کل اساں ݙیکھݨے ہن، ہوندی وجہ ݙو اساں تہاکوں ݙکھا نہیں سڳیے۔ اتھاں والا ٹائم تاں تہاکوں پتہ ہے، ٹائم چاہیدا ہوندے، اتھاں ولاگ بݨاوݨ واسطے، ویڈیو بݨاوݨ واسطے ٹائم لڳدے اتھاں کافی ہک۔ والا اتھاں کجھ گھر مکان ہک ویندے، فیملیاں رہندے پئے ہن، اتھاں ہوں وجہ ݙو اساں بݨا نہیں سڳیے۔ اتھاں انہاں کوں اے ڳالھ کیتی تے او آکھن چلو ٹھیک ہے، کوئی ݙینہہ بعد ولا آویجو، اساں او مکان تہاکوں گھن ݙیندوں جتھاں فیملیاں کائنی رہندے پئے ہوندے۔ اتھیں تساں ولا آپدے ولاگ بݨیجو تے بقایا آپدے تساں پسند ہی کریجو تے بقایا آپدے فینیں کوں ݙکھا ݙیویجو ویڈیو، کیڑھا مکان اچھا ہے، کیڑھا ٹھیک نہیں۔ بقایا انشاءاللہ اڳلی ویڈیو تہاکوں کل یا پرسوں میں اتھیں مکان گھنݨ ویسوں نا، ہوں ویلے تہاکوں میں ݙکھیساں۔ اے بقایا میݙا اے پچھوں بیک سائیڈ اے گھر ہے، اے ݙیکھدے پئے وے۔ اے ایہو میݙا گھر ہے وے، اے ݙیکھ سڳدو تساں۔ اے سامݨے، اے پچھوں دیرہ ہے، اے جیویں تہاکوں میں آکھیا، اے دیرہ ہے ساݙا۔ اے بقایا ٻاہر والا ساݙا سی نظام ہے، بہت ہی خوبصورت ہے نظام۔ اے ݙیکھو، اے تاں ایویں آکھو پکی سڑک ہی ہے ساݙی، مین روڈ ایویں آکھو۔ اتھاں بڑی تاں کارپیٹ پئی مین اتھے سڑک، ہݨ اتھوں اکثر بساں وغیرہ، ٹرک وغیرہ اتھوں گزردن ہݨ۔ اے تہاکوں نظردی پئی ہے۔ بقایا اساں جمعہ نماز پڑھݨ ویندوں اے سئیں ہیں پاسے۔ ہیں سائیڈ ہے کوئی وݙی دربار ہے، مسیت ہے، اتھی اساں پڑھݨ ویندوں۔ مدرسہ وی ہے، کیا آکھدے، وݙا مدرسہ، اتھی ہر ٻال ہی پڑھدن اتھاں۔ سارے اتھوں جتنا علاقہ نا سارے محلے دے اتھوں سارے اتھی ٻال اتھی پڑھݨ ہی ویندن، مسیت حفظ کریندے پئن قرآن پاک دے، تے مدرسے وی ہن، ہر چیز ہن اتھاں۔ بقایا انشاءاللہ میں تہاکوں اڳلی ویڈیو اچ نا اے جیویں مستری امسن بݨدی پئی ہوسی پل، انشاءاللہ میں تہاکوں ݙکھیساں۔ آدھا مکان ہے سارا۔ انشاءاللہ میں آپدے گھر دے مکان فرش پواݨے، او وی تہاکوں میں بھائیاں کوں ݙکھیساں۔ تقریباً کل نہ پرسوں میں او وی اݙی ونڄݨے، میں مکان تے فرش پواوݨے، او تہاں بھراویں کوں ݙکھیساں جیڑھا مکان ہے سا، او اساں کریندے پئے سیل آؤٹ۔ اگر کوئی بھائی خان پور کٹورہ دے ہوون یا کتھوں دے ہوون، کنہیں کوں دلچسپی ہووے اگر گھنݨ دی، تو او وی میݙے نال رابطہ کر سڳدے ہن، کانٹیکٹ کر سڳدے ہن، اگر کوئی بھائی گھندا ہووے تاں۔ بقایا اگر کوئی بھائی میکوں خان پور ݙیکھدے پئے ہون، کوئی سیل آؤٹ کریندے پئے ہن، او وی میݙے نال رابطہ کر سڳدے ہن، اساں کیونکہ کوئی گھندے پئے سے۔ اساں آکھدوں کوئی 4 5 مرلے دا ہووے، 5 مرلے تے سب پکا ہووے مکان چاہیدا۔ اگر کوئی بھائی خان پور ݙیکھدے پئے ہون، اساں کوں او وی رابطہ کر گھنسن، اساں اتھیں وزٹ کر گھنسوں مکان بقایا۔ بقایا او جیڑھا ساݙے سیل آؤٹ ہے، اگر کوئی بھائی کوں دلچسپی ہووے گھنݨ دی، او وی اساں نال رابطہ کر گھنسن۔ تے چلو اساں ول تہاݙے نال ملاقات کریسوں اڳلی ویڈیو۔ جیڑھے بھائی میݙے چینل تے کیا آکھدے نویں ہن، او میکوں فالو کر گھنن، تاکہ تہاݙے بھائیاں دی میکوں سپورٹ دی ضرورت، تہاݙے بھراویں دی میکوں حالی سپورٹ دی ضرورت ہے۔ میکوں سپورٹ کرو تہاں اچھے طریقے، جیویں ٻئے بھائیاں کوں سپورٹ تہاں کریندو، میکوں وی سپورٹ کرو۔ تہاݙی ضرورت ہے حالی، میکوں سپورٹ کرو میکوں کجھ۔ بقایا اڳلی ویڈیو وچ ملسوں، میکوں لائک شیئر کر ݙیوو۔ ٹھیک ہے، اللہ حافظ دوستو۔